آ میرا سردار آ، غوث صمدانی، قندیل نورانی، شہباز لامکانی۔ حضرت پیران پیر عبدالقادر جیلانی، تہاݙے ساݙے 11ویں والے پیر۔ سبحان اللہ۔ آ میرا سردار، رات دا عبادت ٻیٹھے کرن اپݨے حجرے پاک دے اندر، ہک وقت تک جناب والا قطب آ ویندے، عرض کریندے، قبلہ مہربانی فرماؤ، منت لاؤ، فلانے ملک دا ابدال فوت ہو ڳئے، مہربانی کرو، ابدال عطا فرماؤ۔ آ فرمیندن، میاں ڳل اے، رات ہو ڳئی ہے، میں وی اللہ دی عبادت پیا کرینداں، توں وی اللہ دی عبادت کر، ݙینہہ تھی ویسی، میں کوئی ابدال منتخب کر ݙیساں۔ یا آ کے سویرے ابدال گھن ونڄیں۔ آکھݨ لڳے، نہ نہ قبلہ، اگر رات دا نظام کائنات تبدیل تھی ونڄے، او ملک غرق تھی ونڄے، تے ول کون جواب ݙیسی؟ میکوں تے ہݨ چاہیدے۔ ایݙو جناب ہک چور، چور کوں سجھ آئی، چور سجھا جو غوث صمدانی، قندیل نورانی، شہباز لامکانی، جیڑھا روز نواں جبہ پیندے، نویں دستار پیندے، نواں لباس پیندے، اے ٻہوں وݙا امیر ہے، ونڄ کے اینکوں لٹ گھناں، ونڄ کے ایندا جبہ چا گھناں، ونڄ کے انہاں دی دستار چا گھناں، ونڄ کے انہاں دے قیمتی نوادرات چا گھناں۔ او لکیا ٻیٹھا ہئی پھڑی دے اندر جو حضرت غریب نواز آرام کرن تے میں جناب والا چاواں۔ جیڑھے ویلے او جوان نے اصرار کیتا، وقت دے قطب نے، قبلہ رات ہو ڳئی ہے، اگر او علاقہ غرق ہو ڳیا، ول تساں لکھ ݙیو، ذمہ داری تہاݙے سر دے اتے۔ اللہ دے ولی غوث العالمین ٻول پئن، میاں، جیکر ہݨ ضرورت ہے، ونڄ ویکھ پھڑی دے اندر ابدال لکیا پئے، اوکوں نال گھن۔ آ ولیاں دی شان ݙیکھ، میرے رب نے کتنا انہاں کوں مرتبے تے عنایات کیتی، کتنا شان عطا فرمائی۔ او جوان نے پھڑی چاوے تے چور لکا ٻیٹھے۔ آ وے ابدال، دھاڑ کر کے قدمیں ڈھہہ پئے، میرا پردہ فاش نہ کریں، میں تاں چور ہاں، چوری کرݨ واسطے آیاں۔ او آہدے، کوئی نہ، کوئی نہ، غوث العالمین پیران پیر عبدالقادر جیلانی دا حکم ہے کہ توں ابدال ہیں، میں تیکوں گھن کریں ویساں۔ او آہدے، نہ نہ قبلہ، میں چور ہاں، میں تاں چوری کرݨ واسطے آیاں، پکڑیا ڳیا، میکوں سزا نہ ݙیوائے، میری غلطی معاف چا کرائے۔ پکڑ کے گھن آئے، قبلہ تساں تے آہدے ہو ابدال ہے، اے تاں آہدے میں چور ہاں۔ فرمائے نے، ہاں، آیا جو چوری کرݨ والے کوں ݙیوں نہ تے۔ وسدے رہو، وسدے رہو، بڑی مہربانی۔ ایکوں کیویں خالی ٹوراں؟ اے میرے بوہے تے نہ آوے، جیکر آ ڳئے۔ توجہ ہے۔ آ میرا سردار، متاں سمجھیں کہ ساݙی کرم، ساݙی مہربانی ہے، اساں ولیاں دے دربار تے وینے ہیں۔ نہ نہ، مہربانی انہاں دی ہے جنہاں تیکوں ساکوں اپݨے دربار تے سݙیے۔ آہدے سوہݨا سݙی دربار تے، بھئی سوہݨا سݙی دربار تے، وے منت نہ لئی سرکار تے، ٹریں نہ ٻاہیوں لاڑ کے منت دی جائے۔ بڑی مہربانی۔ پڑھداں بابا، پڑھداں۔ وسدے رہو، سدا سلامت ہو۔ بھئی سوہݨا سݙی دربار تے، وے منت نہ لئی سرکار تے، ٹریں نہ ٻاہیوں لاڑ کے منت دی جائے چا۔ وے ٹریں نہ ٻاہیوں لاڑ کے منت دی جائے چا سݙائی۔ وے جیڑھا ہک نیت تھی ہک ویندے، وے ہک ہتھ دلربا دے وک ویندے، پاݨی سدا وے جھک ویندے، رحمت کوں جائے ݙے۔ پاݨی سدا، مہربانی، مہربانی، مہربانی۔ لکھ دفعہ پڑھاں، اللہ تہانوں سلامت رکھے۔ وے جیڑھا ہک نیت تھی ہک ویندے، ہک ہتھ دلربا دے وک ویندے، پاݨی سدا وے جھک ویندے، رحمت کوں جائے ݙے۔ وے پاݨی سدا وے جھک ویندے، رحمت کوں جائے ݙے۔ حضرت کہتر صاحب رحمت اللہ علیہ فرمیندن، جیکر توں کجھ چاہندیں ول اللہ والے دے دروازے تے ٹر ونڄ۔ انہاں اللہ دے ولیاں دے بوہے تے ٹر ونڄ، اتھاں سب کجھ ملدے۔ خدا انہاں کوں بڑا مقام عطا فرمائے۔ میرا سردارا نہ ݙٹھا ہاوی۔ او قیوم زمان، خواجہ خواجگان، شہنشاہ نقشبند، حضرت خواجہ غلام حسن پیر سواگ، سارے چا آکھو رحمت اللہ تعالیٰ علیہ۔ آپ جامع مسجد دے اندر خطاب کھڑے کریندے ہن، اللہ دی توحید، نبی دی رسالت، سرکار دی عظمت بیان کھڑے کریندے ہن۔ سامݨے ترائے منزلہ مکان ہے، بڑی بلڈنگ ہے ہندو دی۔ بلڈنگ دی چھت اتے ݙو نوجوان ہندو دیاں لڑکیاں ٻیٹھیاں ہن، ہار سنگار ٻیٹھیاں کرن۔ نال محلے دی مسجد دی چوں آواز ڳیا، جناب تقریر دی آواز آئی ہے، خطیب دے خطاب دی آواز آئی ہے، مقرر دی تقریر دی آواز آئی ہے۔ اللہ والے دی زبان رسیلی چسیلی، بڑی مٹھی، بڑی لحن داؤدی دے اندر خطاب پیا ہوندا ہئی۔ اوہ لڑکیاں جناب والا اتوں بالا خانے توں دیوار توں جھانکے نے، جݙاں دید کیتی نے، چہرہ نورانی ہے، اکھ مستانی ہے، چمکدی پیشانی۔ اللہ دے ولی دے چہرے کوں ݙیکھ کرائیں ہار سنگار بھل ڳئے۔ اتھائیں دیداں لڳ ڳئے۔ اللہ دے ولی دا وعظ کھڑا سݨدن۔ ول مقرر دا انداز اے ہوندے، خطیب دا انداز اے ہوندے، جتنا سامعین حضرات ہن اوندی نگاہ دے تلے ہوندن۔ اللہ دے ولی ایویں نگاہ جو چائی اے، بالا خانے تے ݙٹھے نے، تریجھی منزل دے اتے ݙو نوجوان لڑکیاں حسینہ جمیلہ ہار سنگار کھڑیاں کرن تے تقریر کھڑیاں سݨدیاں، خطاب کھڑیاں سݨدیاں اللہ دے ولی دا۔ جݙاں اللہ دے ولی نگاہ چاتی ہے، ول مجمع دے دستور ہوندے، ہر بندہ کوئی نکتہ چینی واسطے آیا ٻیٹھا ہوندے، کوئی تقریر سݨݨ آیا ٻیٹھا ہوندے، کوئی بھت دی چس تے آیا ٻیٹھا ہوندے، ہر بندے دا خیال وکھرا ہوندے۔ انہاں ݙٹھے، لیکن تے جݙاں اللہ دا ولی ݙیہدا کھڑے ݙو نوجوان لڑکیاں کوں، دل خیال کیتے ہووے مسلماناں دا پیر، ہووے اللہ دا ولی، ول جناب ݙیکھے ہندوآں دیاں دھیاں تے ہندوآں دیاں لڑکیاں، یا اوندی بدنیتی فرماوݨ ہئی، او ساری بات اللہ دے ولی دے شیشے جاوݨ ہئی۔ آ میرا سردار سݨ توجہ دے نال۔ اللہ والے فرمائے، او ظالما، اے ہر کہیں کوں اپݨی ذات تے قیاس نہ کیتا کرو، اے تیݙا میݙا ݙیکھݨ نہیں، جتھے تیݙی میݙی دید ظالما پئے ونڄے، وسدے ویڑھے برباد تھی ویندن۔ ہائے ہائے ہائے۔ جتھے تیݙی میݙی دید پئے ونڄے، وسدے ویڑھے برباد ہو ویندن۔ جتھے اللہ والے دی نگاہ پئے ونڄے، اجڑے آباد ہو۔ اللہ دے ولی نگاہ چاتی ہے، آسمان دا منہ کیتا، اللہ! یا اتنا انہاں کوں حسین و جمیل نہ بݨیندا، اگر بݨایا ہی وی تے جہنم دا ٻالݨ تے نہ چا بݨا۔ اللہ، میں دعا منگدا پیاں، مہربانی چا فرما، منت چا لا، ہدایت دی دولت عطا فرما۔ اللہ دے ولی دعا دے ہتھ چاتن، ول واپس آئے، دعا منگی نے، اللہ انہاں کوں ہدایت دی دولت ݙے، ایمان دی دولت نال مالا مال فرما۔ یا اللہ والے دا دعا فرماوݨ ہئی، ول زبان تے جملے دا آوݨ ہئی، ہتھ واپس ول جناب دا تکیہ کلام ہوندا ہئی۔ آپ فرمیندن، اے کلمہ نبی دا وے عمراں دا ڳاڑھا، اے کلمہ نبی دا وے عمراں دا ڳاڑھا، اے کلمہ نبی دا وے عمراں دا ڳاڑھا، اے کلمہ نبی دا وے عمراں دا ڳاڑھا۔ اے پڑھدا پڑھیندا وے حسن نماݨا، اے پڑھدا پڑھیندا وے حسن نماݨا، اے پڑھدا پڑھیندا وے حسن نماݨا۔ اے فانی جہان وے کہیں نہیں جو رہݨا، اے فانی جہان وے کہیں نہیں جو رہݨا۔ وے سمجھ سیاݨا، وے سمجھ سیاݨا، وے سمجھ سیاݨا، وے سمجھ سیاݨا۔ اے کلمہ نبی دا وے عمراں دا ڳاڑھا، اے کلمہ نبی دا وے عمراں دا ڳاڑھا، اے کلمہ نبی دا وے عمراں دا ڳاڑھا۔ اے پڑھدا پڑھیندا وے حسن نماݨا، اے پڑھدا پڑھیندا وے حسن نماݨا۔ اے فانی جہان وے کہیں نہیں جو رہݨا۔ کل نفس ذائقۃ الموت۔ اے فانی جہان وے کہیں نہیں جو رہݨا، اے فانی جہان۔ أينما تكونوا، أينما تكونوا يدرككم الموت۔ اے فانی جہان وے کہیں نہیں جو رہݨا، اے فانی جہان وے کہیں نہیں جو رہݨا، اے فانی جہان وے کہیں نہیں جو رہݨا۔ كل من عليها فان۔ اے فانی۔ نعرہ عبدالرحمن صاحب گجراتی۔ سبحان اللہ۔ اے فانی جہان وے کہیں نہیں جو رہݨا، اے فانی جہان وے کہیں نہیں جو رہݨا۔ کل من علیہا فان۔ اے فانی جہان وے کہیں نہیں جو رہݨا۔ وے سمجھ سیاݨا، وے سمجھ سیاݨا، وے سمجھ سیاݨا، وے سمجھ سیاݨا۔ اے کلمہ نبی دا وے عمراں دا ڳاہݨا۔ اے کلمہ نبی دا وے عمراں دا ڳاہݨا۔ اے پڑھدا پڑھیندا وے حسن نماݨا۔ اے پڑھدا پڑھیندا وے حسن نماݨا۔ اے فانی جہان وے کہیں نہیں جو رہݨا۔ اے فانی جہان وے کہیں نہیں جو رہݨا۔ إنك ميت وإنهم ميتون۔ اے فانی جہان وے کہیں نہیں جو رہݨا۔ اے فانی جہان وے کہیں نہیں جو رہݨا۔ اے فانی جہان وے کہیں نہیں جو رہݨا۔ قل إن الموت الذي تفرون فإنه ملاقيكم۔ بڑی مہربانی۔ پڑھدا بابا، پڑھدا۔ ملتان والیو، اللہ تہانوں آباد رکھے۔ میں تاں ساری رات سفر کیتے، کوٹ مٹھن شریف جلسہ پڑھ کے پیر فرید دی نگری چوں میں اتھے حاضر ہاں۔ اپݨے بھائیاں دی فرمانبرداری ٻیٹھا کرینا۔ عاشق سیدے مغز رکھن سلطانی، کون کرے سلطاناں دی ہک لحظہ بے فرمانی۔ بڑی مہربانی۔ وسدے رہو، سدا سلامت ہو۔ سݨو خدا دا قرآن، اللہ دا فرمان۔ اللہ دا قرآن ہووے، پاکاں دی شان ہووے، اڳوں سݨݨ والا مسلمان ہووے۔ ول سݨݨ تے سارے دا دھیان ہووے، ول سݨ کے تھیندا تازہ ایمان ہووے۔ اوݙوں اللہ دے ولیاں دی شان ہووے، اوݙوں اللہ دا قرآن ہووے، ول سݨاوݨ والا قاری محمد عبدالرحمن ہووے۔ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ قل إن الموت الذي تفرون فإنه ملاقيكم۔ اے فانی جہان وے کہیں نہیں جو رہݨا۔ اے فانی جہان وے کہیں نہیں جو رہݨا۔ وے سمجھ سیاݨا، وے سمجھ سیاݨا، وے سمجھ سیاݨا، وے سمجھ سیاݨا۔ اے کلمہ نبی دا وے عمراں دا ڳاہݨا۔ یا اللہ دے ولی دا اے فرماوݨ ہئی، تریجھی منزل توں ݙوہائیں بھیݨیں دا تلے آوݨ ہئی۔ مسجد والے لوک دوڑݨ لڳ پئن، بھڄݨ لڳ پئن۔ اللہ دے ولی فرمائے، میاں کینوں بھڄدے ویندے ہو؟ قبلہ ہݨے ہݨے ݙو لڑکیاں تریجھی منزل توں ڈھہہ ڳئن، ٻچہ مر ڳیاں ہوسن، ساݙا ناں گواہی لکھیج ویسی، متاں کہیں عذاب وچ پھس ونڄوں۔ اللہ دے ولی نے فرمایا، اے تقدیر جا نہیں ڈھٹھا، فقیر دی دعا دا اثر ہے۔ انہاں دے ہتھاں کچیاں کرور دیاں ونگاں ہن، اگر ہک ونگ ترٹ ڳئی ہووے، میکوں پیر سواگ نہ آکھے۔ وسدے رہو، وسدے رہو، سدا سلامت ہووے۔ ملتان والیو، تہاݙے جاڳݨ توں صدقے، تہاݙی محبت توں صدقے، تہاݙے پیار توں صدقے۔ اے مدینۃ الاولیاء ہے، والذکر اولیاء ہے۔ آ میرا سردار آ، ولیاں دی دھرتی تے ٻہہ کے ولی دا ذکر ٻیٹھا کرینا۔ شالا تہاݙا میرا جاڳݨ اللہ قبول چا فرماوے۔ اللہ دے ولی دا ذکر کرݨا گناہ دا کفارہ ای۔ جتھاں ٻیٹھا کر، ولیاں دی تعریف کیتی کر، نبی پاک دی تعریف کیتی کر، نبی دے گھرانے دی تعریف کیتی کر، ایہا تعریف میرے رب دی تعریف ہے۔ صدقے ونڄاں اللہ تیری شان توں، نبی ݙتے ای سانوں اعلیٰ، ولی ݙتے ای سانوں اعلیٰ، نبی دے یار وی اعلیٰ، نبی دے ٻال وی۔ اللہ تیری شان توں صدقے ونڄاں، قربان جاواں۔ لوگ بھڄدے جو ڳئے، بچیاں تلے ڈھٹھیاں پئین، اعلان تھی ڳئے، فلانے سردار دیاں دھیاں تلے ڈھہہ ڳئین۔ اللہ ڄاݨے مڑکا بھڄ ڳئے، لتاں ترٹ ڳئین۔ اپݨے پرائے دوڑدے ہن، رشتہ دار ہمسائے دوڑدے ہن، چاچا تے ماما، اپݨا بیگانہ، ماسی تے نانی، پھپھی تے جناب چاچی آ ڳئن۔ حال ݙیو بیبا، تریجھی منزل توں ڈھٹھے وے، مڑکا تے نہیں بھنا، سر تے چوٹ تے نہیں آئی، بازو تے نہیں ترٹے، لتاں تے نہیں بھنیاں۔ حال ݙیو، بچیاں ٻول پئین، امی، چاچی، مامی، اے ابو جان، سانوں سر تے چوٹ نہیں آئی، ہتھاں تے چوٹ نہیں آئی، لتاں تے چوٹ نہیں آئی۔ بچہ حال ݙیو کتھائیں چوٹ لڳی ہے یا کوئی نہ؟ بچیاں ٻول پئین، ابو جان، ساݙے دل تے چوٹ لڳی۔ ابو جان، ساݙے دل تے چوٹ لڳی ہے۔ ڈاکٹر سݙی ڳئن، طبیب گھن آؤ، اطباء دی جماعت آ ڳئی ہے، ڈاکٹراں دی جماعت آ ڳئی ہے، حکماء دی جماعت آ ڳئی ہے۔ وݙے سردار دیاں بچیاں ہن، ساݙی دوائی نال آرام ہووے، انعام سانوں ملے۔ ہر حکیم تے ہر ڈاکٹر دی خواہش آئی، کوئی معجون چائی ودے، کوئی پڑی چائی ودے، کوئی دوا دا پیالہ چائی ودے۔ حکیم شربت دا پیالہ پیش کیتے، بچیاں دی آواز آئی۔ جاڳدے ٻیٹھے ہو؟ سدا سلامت ہو۔ ہک دفعہ نعرہ سݨاؤ، میکوں پتہ لڳے جاڳدے ٻیٹھے ہو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، حضرت علامہ الحاج قاری عبدالرحمن صاحب گجراتی۔ زندہ باد۔ پیر سراج، پیر سراج، زندہ باد۔ پیر پٹھان، زندہ باد۔ سبحان اللہ۔ حکیم شربت دا پیالہ پیش کیتے، بچیاں ٻول پئین۔ جیڑھی ڳل انہاں کیتی ہے، عاشق قلم چائی اے، میں پڑھدا پیاں۔ سبحان اللہ۔ واہ جی واہ، کیا بات ہے۔ اے حکیما نہ پلاوو۔ واہ واہ۔ بڑی مہربانی۔ اے حکیما نہ پلاوو، اے کوڑے شربت ول ول۔ اے حکیما نہ پلاوو، اے کوڑے شربت ول ول۔ مرض ساݙی دا دوا ہک یار دا دیدار۔ اے مرض ساݙی دا دوا ہک یار دا دیدار۔ اے مرض ساݙی دا دوا ہک یار دا دیدار۔ وے ݙکھڑے ساݙے کون ٹالے، کہیں دے کیا اختیار۔ وے ݙکھڑے ساݙے کون ٹالے، کہیں دے کیا اختیار۔ وے مرض ساݙی دا دوا ملدا نہ کہیں بازار۔ وے مرض ساݙی دا دوا ملدا نہ کہیں بازار۔ لوگ سارے پا کے سہرے وے میلے تے تیار ہن۔ لوگ سارے پا کے سہرے وے میلے تے تیار ہن۔ سانوں میلہ یار دا تھیوے شکر لکھ وار۔ وے سانوں میلہ یار دا تھیوے شکر لکھ وار۔ سانوں میلہ یار دا تھیوے شکر لکھ وار۔ حکیم ٻول پئن، بیبیاں، اے کیا ڳلاں پیا کریندے وے؟ فرمایا، بیبیاں، میں تہاݙے دوائیاں وچ ساݙا علاج کوئی نہیں۔ سبحان اللہ۔ بیبیاں، کیا چاہندے وے؟ جیڑھے چاہندا ایہو کجھ ہے، جیڑھا چٹی ݙاڑھی والا جوان مسجد وچ کھڑے، ساݙی بھلائی چاہندے ہو، ساݙی خیر چاہندے ہو، اللہ دے ولی دے قدماں وچ گھن ڄلو۔ ساکوں ہر دم اوں جوان دا تانگھا ہے۔ بی بی، تانگھا کیڑھی شے دا؟ کتنا تانگھا تے کیویں تانگھا؟ بیبیاں ٻول پئن، جیڑھے 30 روزے رمضان دے رکھ کھڑدے عید دا حقدار ہوندے۔ ہوں کوں رمضان دے چن گزرݨ دے اتے عید شوال دے چن دی انتظار ہوندی ہے، چن کوں کھڑا ݙیہدا ہوندے۔ جیویں انہاں کوں عید دا تانگھا ہوندے، ساکوں اللہ دے ولی دا تانگھا۔ عید والے چن دی جیویں اوئے تانگھ رہندی خلق نوں، عید والے چن دی جیویں اوئے تانگھ رہندی خلق نوں، سانوں اپݨے چن دی وے روز انتظار۔ سانوں اپݨے چن دی وے روز انتظار، سانوں اپݨے چن دی وے روز انتظار۔ بچیاں انہیں کولوں بابے تے چاچے تے مامے تے حکیماں تے طبیباں کولوں جان چھڑا کے دوڑ لائی نے۔ ایݙوں اللہ دا ولی سٹیج چھوڑ کے ٹرے، بچیاں مسجد دے دروازے دے نال دیوار تے ہتھ وائے رکھے نے۔ میرے مرشد پیر سواگ ٻول پئے، اے میرے دھیاں اندر آ ونڄو۔ آہدن بابا اساں اندر نہیں آوݨا۔ ایݙوں اللہ والے دی ڳالھ سݨ کرائیں سارے ہسݨ لڳ پئے۔ آکھݨ لڳن، اے جیڑھا وݙا ولی ہو کرائیں کراڑاں دیاں دھیاں کوں دھیاں کھڑا سݙیندے۔ مرشد پیر سواگ کوں جلال آئے، فرمایا، کملی ماں دے پترو، تہانوں پتہ کوئی نہیں، دھی دھی ہے۔ دھی دھی ہے، توڑے کافر دی کیوں نہ ہووے۔ دھی کوں دھی سمجھو، بھیݨ کوں بھیݨ سمجھو۔ ہݨ اللہ دے ولی اڳتے ٹر کے آئے، بی بی حال ݙیو کیا چاہیے؟ قبلہ صاحب یا کجھ نہیں سے چاہیا، یا سانوں انہاں دے کٹھے واپس بھیجو، یا انہاں کوں ساݙے رلے رلاؤ چا، کلمہ وی پڑھاؤ چا، جنت دا حقدار بݨاؤ چا، جہنم کولوں بچاؤ چا، دامن نال لاؤ چا، اتھے تے اتھوں دی ذمہ واری وی چاؤ۔ اللہ والے ول دعا دے ہتھ چائن، دعا دے ہتھ واپس آئن، جوان دی زبان چلی اے، پڑھدا پئے، لا الہ الا اللہ، پڑھو لا الہ الا اللہ، حق لا الہ الا اللہ، پڑھو لا الہ الا اللہ۔ حسبی ربی جل اللہ، ما فی قلبی غیر اللہ۔ حسبی ربی جل اللہ، ما فی قلبی غیر اللہ۔ نور محمد صلی اللہ، پڑھو لا الہ الا اللہ، حق لا الہ الا اللہ، پڑھو لا الہ الا اللہ، پڑھو لا الہ الا اللہ۔ کون و مکان میں ہے اللہ، جسم و جان میں ہے اللہ۔ کون و مکان میں ہے اللہ، جسم و جان میں ہے اللہ۔ پڑھو لا الہ الا اللہ، حق لا الہ الا اللہ، پڑھو لا الہ الا اللہ۔ لسان الفقراء سیف الرحمن، ولی دی زبان چلیے، اللہ دی تلوار ہئی۔ فقیر دے دعا دے چاوݨ آئی، پوری جنج دی جنج، عورتاں تے مرد قدمیں ڈھٹھے پئن تے کلمہ محمد کریم دا پڑھدے پئن۔ پل کلمہ پڑھ کے قدماں کھیڑاں ودے مرن، پھٹکدے ودن تے روندے ودن۔ آہدن قبلہ مہربانی چا فرمائی وے، ہݨ اتنا کلمے دی مستی چھا ڳئی ہے، اے مستی اپنی دھن میں ہے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ وسدے رہو، سدا سلامت ہو۔ بھئی مستی اپنی دھن میں ہے، وہ غیر کی سنتا نہیں۔ وہ حور میں مستی کہاں جو تیرے دیوانہ میں ہے۔ وہ حور میں مستی کہاں جو تیرے دیوانہ میں ہے۔ اللہ اللہ کا مزہ وے، اللہ اللہ کا مزہ وے، اللہ اللہ کا مزہ مرشد کے میخانہ میں ہے۔ اللہ اللہ کا مزہ وے، اللہ اللہ کا مزہ مرشد کے میخانہ میں ہے۔ دونوں عالم کی حقیقت تیرے پیمانہ میں ہے۔ دونوں عالم کی حقیقت تیرے پیمانہ میں ہے۔ وہ در حقیقت کی خبر، وہ اتنا تو زاہد تو بتا، میں مسجدوں میں کس کا گھر اور کون بت خانہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، حضرت علامہ الحاج قاری عبدالرحمن صاحب گجراتی۔ نہ خدا کعبہ میں ہے اور نہ وہ بت خانہ میں ہے۔ شیخ جی رندوں سے پوچھو دل کے کاشانہ میں ہے۔ شیخ جی رندوں سے پوچھو دل کے کاشانہ میں ہے۔ شیخ جی رندوں سے پوچھو دل کے کاشانہ میں ہے۔ سارے پھڑکدے ودن تے آہدے ہن، اساں پندڑ یار فقیر ہیسے، در ڄاݨ سنڄاݨ کے آئے ہیں، تیں وانگ نی کوئی لڄپال ملا۔ کل دنیا چھاݨ کے آئے ہیں۔ سبحان اللہ۔ در آیاں کوں نہ ٹھکراویں، ساݙا مرشد سئیاں بس ہک ایمان تے آئے ہیں۔ اڄ سبقت رڄ رڄ پن گھنسوں، کئی وسدے بھاݨ تے آئے۔ قبلہ سئیاں، اے مقام تہانوں کتھوں ملے؟ حال ݙیو، ساکوں وی کوئی دروازہ ݙساؤ ہا۔ آپ فرمیندن، دنیا والو، جیکر چاہندے ہو، آؤ میں تہانوں ݙساواں، جے پنݨا ہے، جے پنݨا ہے، در میم توں پن گھن، ایہو فیض کریم دا در سمجھی۔ بھر جھولیاں ݙیندے بخت بھریا سلطان سخی سرور۔ رکھ حب عربی دی سینے وچ، لنگھ پار پوسیں رہبر سمجھی۔ پر ڳالھ نہ دم دی یاد رکھیں، نہ اپݨے وانگ بشر۔ قبلہ سئیاں، مہربانی فرماؤ، منت لو، ساکوں وی کوئی طریقہ ݙساؤ، در ݙساؤ۔ فرمائے نے، دنیا والیو، جیکر دنیا تے آخرت دی کامیابی چاہندے ہو، ول دنیا دیاں کوڑیاں سنگتاں چھوڑو، ہکے مدینے والے ماہی نال یاری جوڑو۔ اللہ گواہ، اساں سنی تے ہر دم اعلان ودے کریندے ہیں، اڄ اپݨے تے اپݨے بیگانے وی لکھی بیٹھن۔ جنہاں جنہاں آقا نال لائیاں یاریاں، آمنہ دے لال چائیاں ذمہ واریاں۔ جنہاں جنہاں آقا نال لائیاں یاریاں، چائیاں ذمہ واریاں۔ وے جنہاں جنہاں آقا نال لائیاں یاریاں، آمنہ دے لال چائیاں ذمہ واریاں۔ وے ذمہ واریاں، ذمہ واریاں، ذمہ واریاں، آمنہ دے لال چائیاں ذمہ واریاں۔ وے جنہاں جنہاں آقا نال لائیاں یاریاں، آمنہ دے لال چائیاں ذمہ واریاں۔ قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم۔ وے جنہاں جنہاں آقا نال لائیاں یاریاں، آمنہ دے لال چائیاں ذمہ واریاں۔ وے ذمہ واریاں، ذمہ واریاں، ذمہ واریاں، آمنہ دے لال چائیاں ذمہ واریاں۔ وے جنہاں جنہاں آقا نال لائیاں یاریاں، آمنہ دے لال چائیاں ذمہ واریاں۔ وے پہلے پہلے منیا صدیق بݨ ڳئے، غار تے مزار دے رفیق بݨ ڳئے، رفیق بݨ ڳئے۔ وے لڄدار کیتیاں نی لڄداریاں، آمنہ دے لال چائیاں ذمہ واریاں۔ وے لڄدار کیتیاں نی لڄداریاں، آمنہ دے لال چائیاں ذمہ واریاں۔ وے ذمہ واریاں، ذمہ واریاں، ذمہ واریاں، آمنہ دے لال چائیاں ذمہ واریاں۔ وے جنہاں جنہاں آقا نال لائیاں یاریاں، آمنہ دے لال چائیاں ذمہ واریاں۔ امتحن الله قلوبهم للتقوى۔ اللہ دی طرفوں امتحان آیا تے کامیابی نصیب تھئی۔ اللہ گواہ ہے، ساری کائنات والے منگدن، اللہ سانوں محبوب دا امتی چا بݨا۔ کل نبیاں دے امام ٻیٹھے تے اللہ ایہو مینوں عمر عطا چا فرما۔ سارے جہان نے حضور منگیا، ابن خطاب پر نور منگیا، پر نور منگیا۔ سارے جہان نے حضور منگیا، ابن خطاب پر نور منگیا، پر نور منگیا۔ عمر فاروق سئیں چا اکھاں ٹھاریاں، آمنہ دے لال چائیاں ذمہ واریاں۔ ابن خطاب سئیں چا اکھاں ٹھاریاں، آمنہ دے لال چائیاں ذمہ واریاں۔ وے ذمہ واریاں، ذمہ واریاں، ذمہ واریاں، آمنہ دے لال چائیاں ذمہ واریاں۔ وے جنہاں جنہاں آقا نال لائیاں یاریاں، آمنہ دے لال چائیاں ذمہ واریاں۔ جنہاں جنہاں آقا نال لائیاں یاریاں، آمنہ دے لال چائیاں ذمہ واریاں۔ وے ذمہ واریاں، ذمہ واریاں، ذمہ واریاں، آمنہ دے لال چائیاں ذمہ واریاں۔ ٹھردے ٻیٹھے ہو؟ چھک کے آکھو سبحان اللہ۔ ہاں میرا سردار، آیا عثمان ملی شان وکھری، جنت دی ݙتی آقا خوشخبری، خوشخبری۔ آیا عثمان ملی شان وکھری، جنت دی ݙتی آقا خوشخبری۔ خوشخبری۔ میں ام کلثوم تے رقیہ والیاں، آمنہ دے لال چایا ذمہ واریاں۔ ام کلثوم تے رقیہ والیاں، آمنہ دے لال چایا ذمہ واریاں۔ اے ذمہ واریاں، ذمہ واریاں، ذمہ واریاں، آمنہ دے لال چایا ذمہ واریاں۔ ہکو دروازہ ای وے، میں ہوں توں پندا، تساں وی ہوں توں پنو۔ جتھوں صدیق صداقت دی پڳ ٻدھی، امیر عمر عدالت دی پڳ ٻدھی، عثمان غنی حیا دی پڳ ٻدھی، علی المرتضیٰ شیر خدا سبحان اللہ۔ شجاعت دی پڳ ٻدھی، حسنین کریمین شہادت دی پڳ۔ واہ واہ، سبحان اللہ۔ پیار وچ سئیں ابو تراب آکھیا، شیر دل علم دا باب آکھیا، باب آکھیا۔ پیار وچ سئیں ابو تراب آکھیا، شیر دل علم دا باب آکھیا۔ باب آکھیا۔ خیبر چ جئیں لائیاں ضرباں کاریاں، آمنہ دے لال چائیاں ذمہ واریاں۔ خیبر چ جئیں لائیاں ضرباں کاریاں، آمنہ دے لال چائیاں ذمہ واریاں۔ ذمہ واریاں، ذمہ واریاں، ذمہ واریاں، آمنہ دے لال چائیاں ذمہ واریاں۔ تبو دیاں ریتاں تے نواسے کُس ڳئے، تکیہ نہیں کیتا بھاویں پیاسے کُس۔ واہ قاری صاحب، کیا بات ہے۔ بڑی۔ تبو دیاں ریتاں تے نواسے کُس ڳئے، تکیہ نہیں کیتا بھاویں پیاسے کُس ڳئے، پیاسے کُس ڳئے۔ پڑھیا قرآن تیراں ہیٹھ کاریاں، آمنہ دے لال چائیاں ذمہ واریاں۔ میں پڑھیا قرآن تیراں ہیٹھ کاریاں، آمنہ دے لال چائیاں ذمہ واریاں۔ میں ذمہ واریاں، ذمہ واریاں، ذمہ واریاں، آمنہ دے لال چائیاں ذمہ واریاں۔ سب احباب کھڑے ہو کے باادب آقائے نعمت دی ذات تے درود و سلام دے گجرے نچھاور کرو۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ کل جہاں مل کی اور جو کی روٹی غذا، اس شکم کی قناعت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ عاصیوں تھام لو دامن مصطفیٰ، پھر پڑھو رب کی رحمت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ۔ الصلاة والسلام عليك يا رسول الله، وسلم عليك وعلى آلك وأصحابك يا حبيب الله. اللهم صل على سيدنا وأصحاب سيدنا وأزواج سيدنا وأولاد سيدنا ومولانا محمد وبارك وسلم. اللهم أعز الإسلام والمسلمين، اللهم أغلب الإسلام والمسلمين، اللهم انصر الإسلام والمسلمين، اللهم انصرنا نصرا